ناظرين شادي لاء شهر ۾ مدينه ڪالوني وارڊ نمبر 6 جي رهواسڻ ستار ۽ اصغر انصاري جا گهر سڙي رک ٿي ويا ان حوالي سان وڌيڪ تفصيل معلوم ڪيون ٿا ڪلياڻ نيوز جي رپورٽر غلام رحيم بلوچ کان جي غلام رحيم ڇا تفصيل آهن. جي بلڪل شادلاج ۾ مدينه ڪالوني جا رهواسي جيڪي حمال پي ڪري گذر سفر ڪندا هئا جنهن ۾ غريب مزدور ستار انصاري ۽ اصغر انصاري جي گهرن سان گڏوگڏ ٽن گهرن کي باهه لڳي وڃڻ سبب گهر ۾ موجود الله تلهه سڙي راک ٿي ويو ۽ شهر جي ڪو به انتظاميا سندس مدد جي لاء نه پهتي. وس وارن کي اپيل ٿي ڪجي ته غريب مزدورن جي سار لهن. جي. غلام رحيم اوهان جي مهرباني. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078886 03337025116 Talib Hussain 03171310960.